کلام پاک ءِ عظمت ءِ زانگ سک ضروری اِنت۔ ہر یک انسانے ءَ اے کلام پاک ءِ عزت ءُ احترام ءُ اکرام ءَ زانت، آیان دنیا ءِ تہا خوشخبری ءُ سرٹیفکیٹ جنت ءِ دئیگ بوت ءُ دیم دئیگ ءُ راہ دئیگ بوت۔ ہر یک انسانے ءَ اے قرآن مجید ءِ عزت ءَ را نہ زان، ایشی قدر ءَ را نہ زان، ایشی شان شوکت ءَ را نہ زان، اللہ گواہ اِنت کہ آیران دنیا ءِ تہا جہنم ءِ ٹکٹ ءُ سرٹیفکیٹ دئیگ بوت ءُ راہ دئیگ بوت۔ مئے ءُ شمئے سربرا اے لازم اِنت قرآن ءِ احترام ءَ کنن، قرآن ءِ حرمت ءَ بزانن۔ گلی ءُ کوچہانی تہا قدیمیں گردگ ءُ چکر ءُ ترگ یا بے ترتیبیں جاگہاں نندگ ءُ مجلس کنگ، اے قرآن ءِ احترام ءِ خلاف اِنت۔ اللہ مارا شمارا چہ قرآن ءِ بے احترامی ءَ بچائے۔ حسن بصرہ، بلال حضرت صہیب ز خاک پاک مکہ ابو جہل انچہ عجبی۔ حضرت ابو ہریرہ شہ یمن ءَ کئیت، صہیب شہ روم ءَ کئیت، بلال شہ حبش ءَ کئیت، سلمان شہ فارس ءَ کئیت۔ مکہ مدینہ پاک نبی محمد تمام صلی اللہ علیہ وسلم دیما بزانی ادب نندنت، کلمہ واننت، اللہ ءِ قرآن ءِ عظمت ءُ احترام ءَ وتی دل ءِ تہا جاگہ دینت، سیدھا پہ جنت ءَ۔ اگر نی اللہ پہ محروم کنگا کئیت، مکہ ءِ چاریں نامی گرامی قوم داریں اشخاص انچو کہ ابو جہل، عتبہ، شیبہ، عقبہ، ہما مکہ ءِ شہر ءَ نشتگ اتنت، ہما زبان ءَ کہ قرآن گپ جنت، ہما زبان ءَ اے گپ کننت نا، ہما شہر ءَ کہ اللہ ءِ نبی ءِ گردگ ءُ چکریں بی، ہما شہر ءَ کاینت، ہما زمانہ وقت کہ اللہ ءِ قرآن ءِ نزول انت، ایشانی زمانگ بی ہمائیں۔ ہما شہر ءَ کہ اللہ ءِ قرآن ءِ نزول انت، ایشانی نندگ ءُ پاد آیگ انت۔ مگر اللہ ءِ قرآن ءِ احترام ءُ عظمت ایشانی دل ءِ تہا نہ انت۔ اللہ ءِ ذات ءِ قسم سیدھا پہ جہنم کت۔ لہذا دعا اے بی کہ اللہ تعالی مارا شمارا قرآن ءِ قدر ءُ قیمت ءِ احترام ءِ عظمت ءِ زانگ ءِ صحیح معنی توفیق عطا بکنت۔ منی محترم دوستاں، تلاوت کرتا سورہ آیات نے سبب نزول ءَ پہ شما عرض کنگ لوٹیں۔ تلاوت کرتا سورہ آیات نے مختصر اندازہ خلاصہ پہ شما عرض کنگ لوٹیں۔ چاہے بات ہر اندازہ کہ وقت گوں ما گوں شما مئے نصیب ءَ وفات۔ تلاوت کرتا شدیں آیات شریفاں تفسیر و تشریح کا روان دوان۔ منی کوشش تو ایش انت کہ پہ اخلاص نیت شمارا اللہ ءِ کلام ءَ چہ سمجھائیں، سرپد کنیں۔ کوشش ما قرآن پاک ءَ را گوں ادب ءِ طریقہ ءَ گوشدارگ و اشکنگ ءِ عظمت ءِ طریقہ، اللہ ءِ قرآن ءَ را گوشدارگ ءِ احترام ءِ حالت ءَ، دل ءِ توجہ ءِ حالت ءَ، دل ءِ تڑپ و ہدایت ءِ طلب ءِ طریقہ اللہ ءِ قرآن ءِ اشکنگ و گوشدارگ ءَ چہ شما درخواست و اپیل انت۔ اللہ پاک مارا و شمارا قرآن ءِ عظمت ءِ صحیح معنی زانگ ءِ توفیق عطا بفرمائے۔ تو منی محترمیں دوستاں، تلاوت کردہ شدیں آیاتانی مختصریں خلاصہ، تسلی برائے نبی کریم صلی اللہ علیہ وسلم اور زجر و تنبیہ برائے نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ یعنی اللہ پاک اے آیاتانی تہا وتی پاکیں نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم ءَ را تسلی فرمائنے۔ و ہمے آیاتانی تہا اللہ پاک وتی نبی ءَ را زجر فرمائنی کن، ہکلائینی کن، تنبیہ کن، خبردار کن۔ اللہ ءِ نعمت دو قسم ءِ تہا تقسیم انت، یکے را گوشنت نعمت عظمیٰ، یکے را گوشنت نعمت صغریٰ۔ اللہ وتی نبی ءَ را نعمت عظمیٰ ءِ بارہ ءَ تسلی دا و نعمت صغریٰ ءِ بارہ ءَ اللہ وتی نبی ءَ را تنبیہ فرمائے۔ نعمت عظمیٰ اللہ ءِ آسمانی کتاب ہے۔ چی؟ بابا سمائے تو؟ ہوشے تو؟ اللہ ہوشا برابر۔ نعمت عظمیٰ، مزنیں نعمت چی؟ اللہ ءِ قرآن چی؟ اللہ ءِ کلام، اللہ ءِ قرآن۔ اور کسانیں نعمت دنیا ءِ مال و متاع۔ اللہ مزنیں نعمت ءِ تذکرہ کن، وتی نبی ءَ تسلی دا۔ اللہ کسانیں نعمت ءِ تذکرہ کن، وتی نبی ءَ تنبیہ فرمائے۔ تلاوت کردہ شدیں آیاتانی خلاصہ مختصر اندازہ۔ تلاوت کردہ شدیں آیاتانی سبب نزول۔ چہ آسمان ءَ دیم پہ زمین ءَ اے آیات سیال بوتن، نازل بوتن، ضرورت چے بوت؟ منی محترمیں دوستان، ہما کہ اللہ وتی قرآن ءِ علم آوانی سینگ ءَ دات، آ وتی علمی قلم ءَ استعمال کنن، نبشتہ کنن کہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم یک روچ لوگا، یک روچ گسا ڈنا درا، کاروان چہ دور و دراز کاتن، قافلہ ءِ صورت ءَ۔ آ دور ءِ تہا مال بردار چہ ملکی بہ دگہ ملکی ءَ مالاں گڈ ات و برتاں۔ آ دور ءِ تہا مال بردار اشتر اتنت۔ مئے شمئے دور ءِ تہا اے ٹوٹوئیں گاڑی انت۔ آ دور ءِ تہا اے نیست ات۔ قافلہ ءِ صورت ءَ، کاروان ءِ صورت ءَ، اشترانی سربرا بار اتاں، لڈ اتاں، شہرے بہ شہرے ءَ، ملکے بہ ملکے، وطنے بہ وطنے ءَ مالاں برت و رسینت۔ مکہ ءِ شہر ءِ تہا کاروانانی، قافلہانی منڈی است ات۔ دالبندین ءِ شہر ءِ تہا یک زمانگے چار دیوالی است ات، حویلی مشہور ات بہ نام کاروان سرا۔ کاروان کاتنا، کارخانہ گون اتاں، مال گون اتاں، اشتران دوکینتاں، ہمے کاروان سرا ءِ تہا تنے وقتی آئی ءِ ما بنیاد بنچک بطور نشانی ہست۔ دیستگو؟ تو جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ ءِ شہر ءِ تہا کاروان سرا ءِ جاگہ آتکا، ہفت کاروان آتا۔ چکر؟ ہفت کاروان آتا۔ بارخانہ انت، اشتر بار انت۔ آ دور ءِ ماحول ءِ مطابق ءَ مزنیں مال و متاع شان گون انت۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دل یک نیمگا مخالفانی، کافرانی، مشرکانی شگان دل ءِ تہا کاینت۔ اگر یہ نبی بوتیں، یہ لاکھ سیر و دنیا ءِ مال و متاع گنشی گون بوتیں، وتی نانا محتاج۔ لہذا نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا نہ لوٹتا، اگر دنیا لوٹتے، اللہ وتی ذات ءِ قسم، مکہ ءِ کوہانا شور کو کہ نبی دیما آپ بندا۔ تو لہذا یک نیمگا کافرانی شگان اتن، مخالفانی گپ اتن، دومی نیمگا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ پدگروکیں مسلمان، غریب طبقہ امتی ءِ فکر ات۔ دست خالی انت، کارے بوت نبی، دست خالی انت، اسبابی جمع نبی دیں۔ دین ءِ کار ءِ تہا غریبی رکاوٹ دور دن، دست خالی ات، دین ءِ کار بوت نبی۔ اللہ ءِ نبی ءِ ذہن ءِ تہا ات، ہمے اتیں کاروانانی متاع و سامان کی لڈتا و بار کرتن آتگن، لہذا اگر یہ مسلمانانا برستینا، مسلمانانی دستا بوتینا، مسلمان چمیشان اسلحہ بگپتین، دین ءِ واسطہ کارے بوتے۔ تو جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دل ءِ تہا ات، لہذا یہ دنیا ءِ مال و متاع اتنت کہ اللہ ءِ نبی ءِ دل ءِ تہا، ذہن ءِ تہا یہ گپا۔ اللہ پاک وتی نعمت عظمیٰ ءِ تذکرہ فرمائیں، وتی نبی ءَ را تسلی دیائینتن و نعمت صغریٰ ءِ تذکرہ فرمائینتن۔ اللہ وتی نبی ءَ را زجر و تنبیہ فرمائیں۔ یک روچے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ ءِ شہرا ترگائیں، گردگائیں، چکر کنگائیں۔ ہر کسے را بیت اللہ ءِ دیدار نصیب بوتا۔ باب ملک عبدالعزیز ءِ مشرقی سیرا یک روڈے روتیں، ہمے علاقہ ءِ نام انت اجیاد۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمے چمے اجیاد ءَ روگائیں واجہ۔ ناگہان اللہ ءِ نبی ءِ گوش ءَ آواز کئیت، یا محمد، یا محمد۔ فرمائنی، نظرت امامی، دیما چاریں، دیما سیل کنیں، ہچی نہ گندی۔ قدم ءَ دیما برتم، پدا آواز کئیت، یا محمد، یا محمد۔ دیما سیل کنیں، پشتا سیل کنیں، فلم اری شیئا، من ہچی گندگا نہ۔ راستا چپا من چاریں سیل کنیں، من ہچی گندگا نہ۔ دیمی قدم ءَ را زرتوں، پدا آواز آتی، یا محمد، یا محمد۔ فنظرت امامی الی السماء، چمانا برت و آسمان ءِ نیمگا ما سیل کو، چارتوں، توجہ کرتوں تا یک شخصے وتی کرسی ءَ را آسمان و زمین ءِ نیاما فضا ءِ تہا چکان، کرسی ءِ سربرا نندوکیں، ایشی وتی باگلیانا پچ کرتا، یکے بہ مشرق ءَ، یکے بہ مغرب ءَ۔ یہ جبریل علیہ الصلوۃ والسلام وتی حقیقی شکل ءَ پاک نبی محمد تمام گوشے صلی اللہ علیہ وسلم ءَ را پیش دات، نشان دات۔ ما رأى نبي من الأنبياء جبريل على صورة حقيقته إلا محمد۔ ہچ نبی ءَ چہ اللہ ءِ برگزیدیں نبی ءَ جبریل ءِ حقیقی صورت ءَ نہ دیستا، مگر صرف جناب محمد صلی اللہ علیہ وسلم دیستا، یا شان۔ تو لہذا جبریل وتی حقیقت صورت ءَ را پاک نبی محمد ءَ را نشان داتن جبریل۔ ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى۔ جبریل گوں نبی ءَ نزدیک بوت۔ فأوحى إليه جبريل۔ قرآن مسئلہ را سورہ فاتحہ را آورتن جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا رسیتن، یہ نعمت عظمیٰ۔ الحمد لله رب العالمين۔ الرحمن الرحيم۔ مالك يوم الدين۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم۔ صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ قرآن مجید ءِ متن انت، قرآن پاک ءِ تمام نشی شرح۔ اللہ پاک وتی پاک نبی محمد صلی اللہ علیہ وسلم ءَ را تسلا دم فرمائنی، ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم۔ پاک نبی محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک فرمائنی، آتيناك سبعا من المثاني، من ترا داتگوں پاک نبی محمد سبعا، ہما سورت کہ آئی ہفت آیات۔ الحمد چنکا آیات؟ ہفت آیات۔ من المثاني، بار بار وانگ بیتن، ہر نماز تہا وانگ بیتن، فرض نماز تہا، واجب نماز تہا، سنت نماز تہا، نفل نماز تہا۔ الحمد یہ خصوصیت ہیں کہ وانگ بیتن، یہ الحمد شریف خصوصیت ہیں کہ ہر رکعت وانگ بیتن، ہر نماز وانگ بیتن، ہر نماز ہر رکعت وانگ بیتن، پورا وانگ بی، کپ نہ بیتن۔ دومی سورت ناگتا نماز تہا وانے، کپ یک رکعت یا دومی کپ دومی رکعت وانے اجازت ہیں، مگر سورہ فاتحہ انت کہ یہ طریقہ اجازت نہ انت۔ ہر نماز تہا، ہر نماز ہر رکعت تہا سورہ فاتحہ وانگ بیتن، مگر مکمل وانگ بیتن۔ تو لہذا فرمائنتن، سبعا من المثاني والقرآن العظيم۔ ہمیں کہ ہفت آیات انت، بار بار وانگ بیت، و ہمیں کہ ہفت آیات انت، یہ دو واری نازل بوتا، یک واری مکہ شہرا، دومی باری یا کہ مدینہ شہرا۔ یہ تمام قرآن مجید متن انت۔ والقرآن العظيم۔ یہ واحد تفسیر انت۔ سبعا من المثاني، یہ متن انت نا، ہفت آیات سورہ فاتحہ، قرآن تمام آئی تشریح انت۔ لہذا یہ قرآن را من ترا داتا، اللہ پاک وتی نبی را فرمائنی کہ من قرآن مزنینا عظمت نعمت من ترا داتا۔ باقی یہ مخالفانی گپ گوش دارگی انت۔ ولقد نعلم إنك يضيق صدرك بما يقولون۔ ایشانی یہ مخالفت گپ منی پاک نبی محمد، منا معلوم ہے کہ سینگ ءِ تہ تنگی ءَ کارنت، یہ بکواس کنگا انت۔ لولا انزل علیہ کنز او جاء معه الملائکۃ، او جاء معه الملک انما انت نذیر واللہ علی کل شیء وکیل۔ ایشانی نظر بہ دنیا ءِ سربرا انت، برے خزانہ جنت انت، چہ دنیا ءِ خزانگا پس گونے چی گون انت، برے یہ خزانہ جنت، ایشرا توپکی بچ گون انت، ہمے وزیر انت، ہمے امیر انت، ہمے سردار و نواب انت، پشتا توپکی، دیما توپکی گات انت، لہذا ایشرا پچے وا نیست، فرشتہ یہ بیاتے گات بوتے، برے یہ پیمیں شگان جننت، برے خزانہ جانی وتی ناما گرنت، شگان جننت۔ اللہ وتی نبی ءَ را زجر فرمائینیت، ایشان دنیا ءِ نیمگا وتی چمان مجنئے۔ ولا تمدن عینیک الی ما متعنا به ازواجا منهم زهرة الحياة الدنيا لنفتنهم فيه ورزق ربك خير وأبقى۔ ولا تمدن عينيك، منی نبی وتی چمانا چست کنے، ایشانی مالانی نیمگا بچار، سیل کنے، یہ وڑ مکنے، الی ما متعنا به، ولا تمدن عینیک۔ غضب ءِ حالت ءَ بچار و سیل بکنے کہ اللہ پچہ ایشانا مال داتا، یہ طریقہ ایشانی مالانا سیل مکن۔ تحسفا، آرزو افسوس کہ ایشانا رستا، یہ طریقہ بھی سیل مکنا۔ حرصا کہ آوانا رستا، منا نہ رستا، یہ طریقہ بھی چمانا چست مکن، مچار و سیل مکن۔ الی ما متعنا به ازواجا منهم۔ یہ دنیا ءِ قسم قسم مال کہ من داتگا، یہ زهرة الحیاة الدنیا، یہ دنیا ءِ رونق انت، یہ دنیا ءِ بارگہ انت، یہ بہار ءِ پشتا گوریچ ءِ گوات یہ روچے ایشرا اشکتا، لنفتنهم فیه، من ایشانا داتا کہ من ایشانی آزمائشا بگرینیں۔ ورزق ربک خیر و ابقی، رزق بمعنی حصہ، ہما حصہ کہ ترا رستا، یعنی قرآن مجید، ہما حصہ کہ ترا رستا آخری نبوت۔ لہذا ایشانی دنیا باز زیادہ جوان انت، و ابقی، دیر پا انت، ایشانی دنیا فنا بیت، ایشرا بقائے نیست۔ تئی نبوت ءَ را بقا انت، تئی آورتگیں قرآن ءَ را بقا انت۔ ورحمة ربک خیر مما یجمعون۔ ورحمة ربک، چہ رحمت ءَ مراد چے؟ نبوت انت۔ چے انت؟ نبوت انت۔ ورحمة ربک، نبوت والا انسان جا کہ من تئی سرگ ءِ سربرا ایر کرتا، ایشانی دنیا باز دیما انت۔ و یہ سبع من المثانی، یہ ہفت آیات کہ من ورا داتا، بنام سورہ فاتحہ، یہ باز دیما انت۔ تو لہذا فرمائے، سورہ فاتحہ چکا آیاتا؟ چکا آیاتا؟ او سورہ فاتحہ تا ہما اعمالانی کہ کنگ بئے و نظر تا کائے انسان سے جندی، آ بھی ہفتان، سورہ فاتحہ آیات بھی ہفتان، ہما عمل کہ آ چم و دیست گندگ بئے انت، آ بھی ہفتان۔ چکا؟ قیام، بمانا اوشتات، رکوع، جھکگ، و شہ رکوع ءَ سرگا چست کنگ، والانتصاب، شہ رکوع ءَ سرگا چست کنگ۔ یہ چکا بوتا؟ سئے۔ سجود الاول، سجدہ اول، والانتصاب، سجدہ کریں، سجدہ پس کرنے، سراغ کرے، یہ چکا بوتا؟ والسجود الثانی، دومی واری سجدہ کنے۔ اے چنکا؟ اے شش۔ چنکا؟ شش۔ شش۔ والقاعدہ، اتحیات نندے۔ اے چنکا بوتا؟ سورہ فاتحہ آیات بھی اعمال کہ کنے بھی شاپ۔ اعمال بمنزلہ انسان شخص ہیں اور سورہ فاتحہ بمنزلہ انسان روح ہیں۔ وہ یہ روح جسم ہر وقت کہ یک جاگہ بوتا، یہ کمال عروج رسیتے ہیں۔ تو لہذا گڑا جہنم دروازہ چکسا؟ ہر وقت کہ یہ جسم روح یک جگہ بوتا، یہ کمال آت رستا، جہنم ءِ ہپتیں دروازگ پریشی بند بے۔ چکا؟ جہنم ءِ ہپتیں دروازگ بند بے ایشی واسطہ۔ تو لہذا سورہ فاتحہ من ترا داتا۔ اے میرے نبی، تو وتی چمانے جنی مالانے نیمگا بگر۔ ارے مولا جان، سورہ فاتحہ تئی سینگ ءِ تہا ہے۔ وہ یہ 30 سپارہ کہ سورہ فاتحہ شرح انت، یہ بھی تئی سینگ ءِ تہا ہے۔ اور تو وتی چمان انگا بہ دنیا آ جاتا کر۔ دعا کرنے کہ اللہ قرآن سمجھ عطا فرمائے۔ آمین۔ چنکسیں مزنیں نعمت سے قرآن مجید۔ پدا بھی یہ جرا سینگ ءَ کتگے، چمان جتگے دنیا والا نے طرف۔ ہر کسے اللہ ءِ ذات ءِ قسم، قرآن کہ سینگا ہے، دنیا والا نے دنیا چمے دیما ہے، یہ قرآن ءِ بے قدری کنگا ہے۔ دعا کریں اللہ مارا شمارا سے قرآن ءِ بے قدری بچائے۔ آمین۔ تو لہذا یہ قرآن مجید ءِ تعارف فرمائنے کہ قرآن چہ اول تا آخرا 114 سورت ہیں۔ کتنے؟ 114۔ 114 سورت ہیں۔ 540 رکوع ہیں۔ کتنا؟ 540۔ 540 رکوع ہیں۔ 77,439 کلمہ ہیں۔ 6,230 آیات بہ یک قولیا، 6,204 آیات بہ دومی قولا۔ فرمائنی کہ قرآن مجید ءِ حروف 10,27,000، چکسا؟ 10,27,000۔ یہ درست نام قرآن مجید انت۔ یعنی سورت گرے، رکوع گرے، کلمہ گرے، آیات، یہ درست یک جاگہ بیان کہ یہ قرآن مجید انت، یہ مجموعہ قرآن مجید مشہور انت، قرآن مجید۔ فرمائے جنت، جنت ءِ درجان تعداد قرآن ءِ حروفان تعداد برابر انت۔ 10,27,000 قرآن مجید ءِ حروفان تعداد انت۔ 10,27,000 جنت ءِ درجان تعداد انت۔ مگہ یہ درجہ یکے دنیا ہنچو پرانت، فرمائے کما بین السماء والارض۔ آسمان زمین پرائی چکسن درجہان ودنا پرائی۔ لہذا دنیا والا نہ چیلنج بیارے چشیں کتابے کہ آئی حروف و جنت ءِ درجہاں برابر بہ بینت۔ دنیا والا نہ چیلنج انت۔ آسمانی کتاب اللہ ءِ قرآن انت۔ درجہ حیثیت، ثواب حیثیت بیان انت کہ کجام کتاب انت دنیا کی مقابلہ۔ شاہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ روایت فرمائنے، من قرأ القرآن على غير وضوء فله بكل حرف عشر حسنات۔ فرمانی اگر مردم را قرآن مجید یاد انت، آ یاد وانگا انت، دست نماز نداری، وضو نیست، غسل گپ نہ انت، محترم دوستان، غسل حالت کا قرآن مجید دست جنگ بھی ناجائز، یاد وانگ بھی ناجائز، لہذا یہ بے وضوئی گپ انت، کسانیں بے وضوئی انت، اگر وضو نداری تے بے وضوئی حالت انت، نماز حالت بھی نہ، قرآن مجید وانی تے، فرمانی ہر حرف یہ مقابلہ 10 ثواب رسی۔ چکر ہے؟ الف لام۔ طرفاں؟ ہر یکے مقابلہ کا چی قبیلہ؟ 30۔ فرمائنے کہ من قرأ القرآن وهو في غير صلاة، نماز، قرآن مجید ہر کسے یاد وانیتے ہیں، وضو حالت انتنا، قرآن مجید ہر کسے سیلت وانیتے ہیں، وضو حالت انتنا، قرآن مجید وانگا انتے، مگر نماز حالت نہ، یعنی نماز شروع نہ، نماز تن وانگا، چہ نماز ڈن وانگا انتے قرآن مجید را، مگر وضو حالت۔ فرمائیں، فله بكل حرف 25 حسنة، ہر حرف ءِ مقابلہ 25 ثواب رسیتے۔ الف لام میم، چیزا حرفاں؟ ہر حرف ءِ مقابلہ 25 ثواب کی قبیلہ؟ 75 ترا رسیتے۔ فرمائے، ومن قرأ القرآن وهو جالس في الصلاة، قرآن مجید وانی وضو حالت، نماز حالت، مگر نندوخانہ حالت، نفل نماز بنندے بوانے جائز ہے۔ بنندے بوانے، توجہ ہے، بنندے بوانے اجازت جائز ہے۔ وہ بلوچانی قدم ہے کہ نفلار نہ نشتگے، نہ ونتگے، نہ بلدا بھی۔ یہ بلوچ اعتقاد ہے، وہ نہ بس ثواب کپ ہوگی۔ ٹھیک ہے، بلوچ ءَ بیستا بیچارہ ہمیں وتی ملک ءَ کہ نندی نماز کا نفلہ وانی نا، بیت اللہ ہمودا نندی۔ ہمودا یک کے پہ لکھ نا، ہمودا ہم یا نندی کپ کنتے۔ لہذا فرمائیں، ہر کسے کہ وضو حالت میں، نماز حالت میں قرآن وانگا، فله بكل حرف 50 حسنة، ہر یک حرف ءِ مقابلہ 50 ثواب۔ ٹھیک ہے؟ 50۔ 50 ثواب سنا۔ الف لام میم، سئے حرف انت، سئے 50۔ 150۔ من قرأ القرآن وهو قائم في الصلاة، ہر کسے قرآن مجید وانیتے، دز نماز حالت ہے، نماز حالت ہے، مگر قیام حالت ہے، اوشتاتا، اوشتگ حالت ثواب پورے کپ نبیتے۔ ہر حرف ءِ مقابلہ فرمائیں، بكل حرف 100 حسنة، ہر حرف ءِ مقابلہ 100 ثواب رسیتنا۔ لہذا قرآن مجید وانگا ہر حرف ءِ مقابلہ 100 ثواب۔ قرآن مجید حروف انت 10,27,000، ہر یکی ءِ مقابلہ 100 ثواب رسیتے۔ یہ چنکس بینت؟ 10 کروڑ و 27 لکھ بینت۔ 10 کروڑ و 27 لکھ درجہ و ثواب گون انت نا۔ ہمیشہ بدلا جنت درجہ پر تو تیارا، انگت تو بیچ مانا بدنیا عادت۔ گڑا شیشی دیما دیگہ کورو نیست۔ انچو نہ؟ شیشی دیما دیگہ کورو نیست، گڑا کورانی بازار آئے۔ یہ کورانی بازار ہے، دیری لطیفہ ہے، جو کتا نا۔ پدا بگوشی نے مکونے یاد ہے۔ یک ملکی ءِ بادشاہ است کہ سانگ بندی کو گوں دگہ ملکی ءِ بادشاہ جنیتا۔ مگر ایسا زالبولاں کوشش کرے کہ کوشش کرے۔ چونے؟ سک گرا۔ بادشاہ شام دو برام سمتن آروس نہ بوتا، سیر نہ بوتا۔ تربتی مردم بھی نشتگن، چیزی چیزی مکرانی بھی گوشگی نا، سیر نہ بوتا۔ تو لہذا ہمادگہ ملک ءِ بادشاہ ءِ جنک ءِ سانگ گنے ملک ءِ بادشاہ کہ بیتت، آئی چونکو خوبصورتیں تصویرے پر رادا۔ یعنی یہ بادشاہ چونکو آئی گستار بنو، تصویرے وتی راہ دا، تصویرے دیم the, ارسال کو۔ بادشاہ وتی دفتر ءَ تصویر ءَ بگسا، بادشاہ ءِ ہما سر ءِ جنین کہ موجود ہیں، ہمائی دست ءَ۔ بادشاہ ءِ جنین کہ دستا کپت، سئے تو چار تو خوبصورت پدا ایشی کہ آروس بہ بی، سیر برام بہ بی، پدا منی خیال ہے۔ ایشی چون کو ہمیں جنک کے خوبصورتیں شکلا را خراب۔ چمانی کانٹوک و پوزانی گرازانی ترہ کنائیں۔ زنوکانی چوٹ و کلاجو چیچنک۔ اے تصویرے ہو۔ بادشاہ صاحب وتی دفتر ءَ کیا گوشی موٹو، تشت سانگے کرتہ بیا ایشی۔ آئی کہ چو چہر چہر کو خدا گسی چی ہوئی؟ من چی کاری کو؟ و پیش زمانہ کا مردم نے گپی جتن زبانی کو کم آئی طرح پکا ہے کہ مروچی ماشاءاللہ سوڑ بیگا بدل بے۔ بے دین انت دین، دیندار بدل بیان، صوفی جان بدل بیان، ملا جان بدل بیان۔ نو مرد پسد، پشیمان ہے، ہمیں سانگ بندیا، بلے نو پسد۔ آخر کار ہما نکاح وقتا، بلا ایشانی خلاصہ ایش نکاح۔ آ زمانہ کا چشیں بجلی و یہ روشنی نیست۔ بادشاہ زان اے تصویر ءَ را خرابیں نہ رسیست، دل خرابیں، اے جنک ءِ نیمگ ءَ ہچ توجہ نہ۔ صرف ہما وعدہ و اقرار کہ بوتا، ہمائی سر برا پس بس۔ شپا کہ یک کنارے یا نپادے یا وشی سوبا پاد کے تو توجہ ہچ نہیں۔ اے جنک ءَ سیل کت، اے چی دندائی بی، اے منی نیمگ ءَ توجہ نہ کن۔ یک روچے اے جنک ءَ چون کو، ہما جوانیں خوبصورتیں زیبائیں گدان ءَ پچان ءَ کشیت، دگہ لینگڑے گورے کو۔ و یک مٹکہ ئے نہ، دلو، دلو، چی گوشی؟ یک گوشی دلو، یک گوشی دلو، یک گوشی مٹکہ۔ لہذا ہمے وڑیں ڈیرے تا شیری مان کرتا، اسی سرے سرے کرتگے، و پیش بادشاہ ڈنا نشتن، مجلس لگت، مردم کاتن، فیصلہ بو، مروچی باندا چیر مکان نتائیں۔ چو ککو ءَ ہمودا چو پر گلو کے کرا نا۔ ہمودا بیچارہ نا ترس و لرزیں۔ پیش میدان ءَ نشتگ۔ اے جنک بزاں ہمے دلو ءِ تہا مشکہ ءَ شیر مان کتش، ہمے مجلس ءِ دیما گوزی۔ مقصد ایش اے وتی شکلا پیش داری۔ کورو جان ءَ پیش داری تے۔ شمد آواز دا شیر بائی، شیر بائی۔ بادشاہ سرگا چو چست کت، او ماشاءاللہ، چون خوبصورت جنکی۔ سپاہی ءَ گوشیں تر توار کن۔ نیدر توار توار۔ گوشی، منی ماس شمئے گشت کجا انت؟ من شمئے چی شیران پہ بہا، بہانا دی سپاہی ءَ نہ دنت، توارے نے، چشکا گپانی جست کناں، پوش کناں۔ منی ماس شمئے گشت کجا انت؟ آ بادشاہی جنکے مزاکے نہ انت، امئے گشت، امئے لوگ کورانی بازار انت۔ تربت ءَ یک جاگہے گوشنت زور بازار۔ آ لحاظ کسی کورانی بازار انت۔ شاہ، یعنی کرلا دے، شاہ شیر بائی۔ ادھر شیر بائی کنگ نہیں، وہی شکل پیش دارے کہ آنے ملا مطلب دور کا شوت کی کسان لوگاں نے۔ بادشاہ بیچارہ شپا بزاں وتی ہما بادشاہی پچانا بدل دا، وتی شکلا بدل دا، چو اناڑی وڑ کو کسے مزاں بادشاہ گلی کوچاں گردی حرکتا گندی گوشی۔ ارے گپا گوش، اے کورانی بازار کجا انت؟ جام بازار؟ کورانی۔ نہ زاناں، منا معلوم نہیں کورانی بازار۔ اچھا، ترا معلوم نہیں؟ رو پہ گلی ءَ کوچا دیما دگری رے گندی، ارے بس، چستی در کنی، سو جو۔ چی کورانی بازار، چطور کنو؟ کورانی بازار۔ چک جاگہ بد کلامی اشکن بیچارہ، چک جاگہ ہا، تکا وا، کورانی بازار نے گندی۔ سر واپس کے نا امید بی۔ اے دگہ روچا یہ وتی ہما مجلس ءِ جاگہ کہ نشتہ شور کرے با، ہما جنک ہما شکلے کائیں، شیر بائی، شیر بائی، کہ چما چست۔ ما شیمی سر توار کنیں۔ توار کنیں، کارن سپاہی شیر ورد شو، بیان کنیں شیر۔ نو پدا ایشرا سوج کنت کہ ما کجا، شما کجا نشتہ، شما گس کجا نشتہ؟ کوران بازار۔ کورانی بازار، کورانی بازار۔ کورانی بازار، تو کورانی بازار نہ زانے۔ دیما و دستور سمجھ میار۔ پر ایشی شیران باپ۔ اے دگہ شپا دوارے یہ وتی پچانا گدانا بدل داتا کورانی بازار ودی نکرتا۔ گلی پہ گلی، روڈ پہ روڈ گڈگا انت، سوج کن، یکے بد کلامی کن، یکے دکہ دن، گنوکی، کورانی بازار چلے۔ بہرحال قصہ دراج انت، سیمی شپ، چارمی شپ، چکے شپ ہمے وڑ۔ آخر یہ جنکا یک روچے کو یہ کم وقت سرپد لگی۔ یہ جنکا را سوج کنتی یک روچے، تئی دل چی لوٹی؟ گوشی منی دل کوٹگی لوٹی۔ کوٹگا زان؟ کوٹگ۔ تہ لہذا سپاہی رشی کوٹگی گرگا۔ گتا جنک کشی بلا من دگرے دستیا نہ وری، من وت کپتی کنی۔ شارے نے چاکو ءَ زرتا نہ کوٹگا کپکا، پہ کستا مدی دستا بوری۔ اے کہ دستا برت، وہ اندر آت، بات سے دل کجا برداشت کرتے۔ اوہ، قتل کو۔ خیر، آخر ابا پچے زرتے، گڑے ٹکرے اشرے پیش کو پیڑ دو بستے ہوئے۔ نو شپا کہ وابے ٹیم بوتا، بادشاہ کے نپادا کومی اسی دے دستا رکھ تچ کو کرتا ٹال کو۔ آ کمیں کہ تو کہ لیٹ دست چیرے بھی جت کریا، کہ زخ دیگا در جت کریا تا چست بوت۔ جلدی بتی یارا کہ روشن کرتا۔ ارے، یہ وہ ہمیشہ کہ روزانہ ٹیم پرے گندی نہیں۔ اس طرح چون شما ترا نہ شما کورانی بازار۔ اللہ۔ یہ قرآن سکیں خوبصورتیں کتابے، مگر کورانی بازار ہے۔ یہ سکیں علم خزانگے، اللہ نعمتانی خزانگے، مگر کجام بازار ہے؟ فرمائنی، اذا اردتم العلم فاقرؤوا القرآن فإن فيه علم الأولين والآخرين۔ اگر شمارا تعلیم کنگی، علم وانگی انت، لہذا شما چون کنگیں، فاقرؤوا القرآن، قرآن علما بوانتیں، قرآن علما دیما کنگیں، قرآن علما سینگا جنگیں۔ یہ قرآن علم انت، فرمائنی، فإن فيه علم الأولين، شہ دنیا اولا بگرے والآخرين تا آخر، یہ درست تعلیم و علم چکی است قرآن تا موجود۔ قال النبي صلى الله تعالى عليه وسلم، فيه نبأ ما قبلكم وخبر ما بعدكم۔ یہ قرآن مجید ہما انت کہ گوستگینانی حالت بھی قرآن تائیں، گوستگینانی خبر بھی قرآن تائیں، آئندہ ہرچی گپے حالت پہ کہ دنیا تا قرآن تائیں، قبر زندگی حالت قرآن تائیں، محشر میدان تمام حالت قرآن مجید تائیں۔ فرمائے، وحكم ما بينكم، یہ قرآن مجید شمئے درمیان حاکم انت، شمئے فیصلہ نہ کرتے ہیں۔ هو الفصل ليس بالهزل۔ یہ قرآن مجید حق و باطل درمیان فصل کنوک انت۔ ليس بالهزل، یہ مسخرہ و مذاق نہ۔ من تركه من جبار قصمه الله۔ اللہ پاک نبی فرمائے، ہر کس قرآن مجید را شوتی پوز برویے ذریعہ، قرآن مجید را شوتی مزن داشتی ذریعہ، قرآن مجید را شوتی غرور وجہ، الہ دنت توجہ نہ کنتے۔ اللہ نبی فرمائے، قصمه الله، اللہ گردنا پروشی۔ ومن ابتغى الهدى في غيره، ہر کس قرآن مجید راہ و راہبندانا کلیتن، ہدایت تلاشا شہ قرآن و بغیر دگہ جاگہ نہ کنتن، أضله الله، آئرا اللہ گمراہ بکن۔ قصمه الله، اللہ ارا گردن پروش بکن، اللہ ارا گمراہ بکن۔ یہ نیک دعائی ہیں، بد دعائی ہیں؟ سکا پوچھے۔ نیک دعائی، بد دعائی ہیں؟ معلوم بو حضور علیہ الصلوۃ والسلام بد دعائی کرتا۔ چی معلوم بو؟ ہر جاگہ نبی بد دعائی کرتا، یہ بھی نبی سیرت۔ ہر جاگہ نبی نیک دعائی کرتا، یہ بھی نبی سیرت۔ ہر جاگہ نبی بدلہ گپتا، یہ بھی نبی سیرت۔ ہر جاگہ نبی معاف کرتا، یہ بھی نبی سیرت۔ یہ درست ترا منگی ہے مسلمان۔ یک کرا من نے آگرانا نہ من دے۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم سیرت۔ بددعائی ءِ ضرورت بوتا، نبی بددعائی کرتا۔ معاف کنگ ءِ ضرورت بوتا، نبی ءَ معاف۔ طائف ءِ واقعہ انت کہ علماء اشکتگ و ہما سردار زادگان دنیا ءِ لنڈ لوپرانا نبی ءِ پدا دور دا، کچکانا اشکش کو۔ نبی ءَ را باز تکلیف بو، زخم آلودہ بو، پادانی خون دراتاں۔ مگر اللہ ءِ نبی چے فرمائے؟ اللهم اهد قومي إنهم لا يعلمون۔ ہدایت کش دے، نہ زاننت، یا اللہ ہدایت دے۔ مکہ مکرمہ ءِ شہر ایں، حرم ءِ وجود ایں، بیت اللہ ءِ قرب و جوار ایں، بیر زمزم و حجر اسود ءِ درمیان ایں۔ اللہ ءِ نبی مقام ابراہیم ایں، اللہ ءِ نبی نماز ءَ ایں، سجدہ ءَ را چندے بدنصیب و بدبختاں کہ کائیں نبی ءَ را ستائینی، بزانی اوجری کے دو سرگ ءِ سطر ءَ ایر کاں، اللہ ءِ نبی سرگ ءَ را برزا کو۔ یہ بخاری حدیث ایں، اللهم عليك بملأ من قريش، یا اللہ ایشانی گرفت تئی سرا لازم ایں۔ یہ نیک دعائی، بد دعائی؟ آ طائف ءَ معاف کو، ایدنا سی گرفت۔ تو لہذا ہر جاگہ بدلہ گرگ نبی ءِ سیرت، معاف کنگ نبی ءِ سیرت، بد دعا دیگ نبی ءِ سیرت، نیک دعا کنگ نبی ءِ سیرت۔ فرمائے، وهو حبل الله المتين، وهو حبل الله المتين۔ اللہ ءِ تچکیں، اللہ ءِ سادیں قرآن مجید کہ آسمان دیم پہ زمین ءَ تچکیں بیائے تو دستان یک جاگہ کنے بگرتی کرا۔ ہپتمی آسمان ءَ و برزا جنت ایں، ہپتمی زمین ءَ و جہلا جہنم انت۔ انسانانی اعمال کشش کننت، دیم پہ جہنم ءِ کڈانی تا، کلانی تا دور دیان و بران انت۔ لہذا شما اے سادار، اے کشار، اے تیلکار گرتے، اے شمارا کشیتے بہ برزا ءَ با ہپتمی آسمان ءَ برزا بہ جنت ءَ شمارا با۔ زین ءِ تا بیت یہ یک چٹے سادے، یہ سندی انکا مردم دستا بگرنت، یہ چہ سندی۔ ہما کہ اللہ ءَ وتی قرآن ءِ علم ءَ منی سینگ ءَ داتا، با اردو ءِ تلفظ و با اردو ءِ لغت ءَ وتی علمی کلمہ نبشتہ کننت کہ یہ رسی ٹوٹ تو سکتی ہے، یہ ٹوٹ نہیں سکتی، تمامیں بیائیں دستان دور گرتی ہے۔ ہما کسے ءَ کہ نصیب بد بی آئی دست لگوشت گرنت، شترنت، الا بینت، مگر ہما کہ خوش نصیب انت، ناوانی دست سک انت، یہ جات، یہ ساد، یہ چٹ نہ سندیت۔ ٹوٹ نہیں سکتی۔ تو لہذا یہ نہ سندی، بیائے دستا درستے نہ سکنے بہ قرآن مجید ءَ فرمائے، وهو حبل الله المتين۔ یہ ساد، یہ چٹ انت، اللہ پاک شہ آسمان دیم پہ زمین تچک انت، دستان دور دے شمارا برز کشی۔ وهو الذكر الحكيم۔ حکمت والا ہے نصیحت، حکمت والا ہے وعظ، حکمت والا ہے نا احکام کی تائیں۔ وهو صراط مستقيم۔ سیدھے اللہ۔ مگا مرچی بدنصیبی و بدبختی کہ قرآن چپی آوان، لہذا مرچی معاملہ چپی بیوگا ہے۔ شمی وجہ دنیا حالت بگڑتگ انت، دنیا تک اندے چنکہ فتنہ و فساد۔ یک لطیفہ یا واقعہ گوشی، نابلد مردمے تے مچے سربرا بالا بوگا را سر کپگا را ایشی نہ زانتے ہیں۔ چیوے سربرا؟ مچے۔ چو بالا بوگ سر کپگا، لک کپگ۔ اے آد مچار دیستے، نائے پر، ارباگ پر، نا سربرا روگی، سر کپگی، بالا بوگی، لک کپگی برزا۔ ہمیں کلب کوکان دستار دور دا روان کو۔ مچے گرکا شو سربرا چو جالا چاری جیل کنت دو زمین دوری نو پریاد شروع۔ نو ارباگ ورگ بجائے نو کوکار پریاد واویلا شروع۔ ہے کہ نادر کرما قسم میرا ما ٹکر۔ نوجوانانی ذہناں اے بانی چونی سر جال کنگ۔ برون کماش ءَ، ملک صاحب ءَ، ٹکری ءَ روان، سودا ءَ، مستر ءَ نہ روان۔ شوتاں اودنا کماش ءَ، کماش بیا کہ غلطی ءَ بوتا، اے نوجوان ءَ بول شوتاں، اے کپت نہ کن، اے رات نہ کن، چو کناں۔ آئی وتی ہما لچک والا ٹوپار کلار سراک بیچارہ چشمکانا جت، لٹار دو آسا کنان برون بزن، بگندی نی پچاری نہیں چے۔ آدیں ادا یہ تو برزا پہ مچے سر برا انت جالا، گوشی من تا کدیں زندگ بی شمارا پنتے بدی۔ چون کنن چو برے توی سادی چیلی کے چارے دے بیارے۔ واجہ شتگا مضبوطی نہیں آورتگا پیشرا۔ برزا چلتا ہے۔ اڑے بچا وتی سرینا بندے کے مضبوط۔ بابا کنارا را بستا سرینا مضبوط، دومی کنارے شیوگ دے تش کتا۔ آدگہ کنارا را دیم پہ جالا شیوگ داتا، سہ چار نوجوان گوشی بزور بگیری کن سکش برزا دیم پہ جال کش۔ گرانیں چیزے کہ شہ برزا لگی دیم پہ جالا وا آسانی گوں تیز آتے۔ اے واجہ نشتے سہ چار نوجوان بگی پکشی تے گڑا وہ اسپیڈ نا۔ ہمودا کیلا بو دھنا کپ جالگا سرگ پرش، دست پرش، پاد پرش، ٹکر ٹکر رو۔ ارے کماش ملک صاحب ٹکری ہے تو ٹکر ٹکر بو، یہ ریزہ ریزہ بو۔ قول ایرانی ہے، یہ تکہ تکہ بو۔ اے چون؟ گوشی ایشی نصیب خراب ہے، چک مردمان اما شہ چہے تا، شہ چھاتے تا، چیلک بستا ہنچ کشتگا سلامت۔ ایشی نصیب خراب ہے۔ اللہ۔ معاملہ چپی ہے یار۔ مروچی خدائے قسم قرآن چپی ہے وانا۔ دعا کنے راستی وانگے اللہ مارا نصیب۔ لہذا فرمائے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من تعلم القرآن، من تعلم القرآن وعلمه، ہر کس قرآن علم را سکت پدا دومی را سکارن۔ فرمائنتی، خیرکم، پوریں کائنات شہ مشرق تا مغرب، شمال تا جنوب، آسمان تا زمین، ایشی مقابلہ انسان دگہ درجہ والا نے۔ خیرکم من تعلم القرآن، قرآن ونتا، علم حیثیت حاصل کرتن دومی را وانینیت۔ فرمائیں کہ خیرکم من تعلم القرآن وعلمه۔ ہما کہ اللہ وتی قرآن علم آوانی سینگا داتا، پوتی علمی کلمہ نبشتہ کرتا۔ لا يتمكن من هذا إلا في الإحاطة بعلوم الشريعة أصولها وفروعها مع زوائد العوارف القرآنية وفوائد المعارف الفوقانية۔ ومثل هذا الشخص يعد كاملا لنفسه مكملا لغيره، فهو أفضل المؤمنين مطلقا۔ فرمائنیتن، یہ کہ شہ مشرق تا مغرب، شمال تا جنوب، پورے انسانیت تا درجہ نسبت ہمائیں کہ کسے گنیشیات نہ کا۔ فرمائنیتن، یہ ہما وقت آئی بیت کہ قرآن مجید علم را، آئی تمام مسائلان، آئی تفسیر را، قرآن مجید تمام علمی خزانہ درست بوانے حاصل کنے، اصولاً بزانے، فروع بزانے، لہذا صرف لفظان رٹگ نہ انت کہ لفظان رٹگ یہ خزانہ پشت نہ کپیت، زانگ نہ بیت۔ ہما علمی مواد انت، بہ اصول و ہما فروع نسبت درستینا نہ بوانے، ہمیشہ نزور انسان سربر عمل کنے۔ لہذا فرمائیں، فهو أفضل المؤمنين مطلقا۔ تو لہذا یہ مطلقاً شہ تمام مومنان درجہ حیثیت دیما انت۔ ولهذا ورد أن عيسى عليه السلام من علم وعمل وعلم يدعى في الملكوت عظيما۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام فرمان، فرمائے، ہر کسے کہ علم آسمانی سکتیں و ایشرا دگرا را تعلیم ہوتا و علم را شو عملی بکو، فرمائے، اللہ آسمانان تا ایشی بارا مشہور انت کہ فهو عظیم، باز مزنیں شخصیت۔ فرمائے، من قرأ القرآن، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، ہر کسے قرآن را ونتے، فرمائے، أدرج النبوة بين جنبيه، نبوت والا عہدہ ایشی دوئیں پالوکانی درمیان ایر کنگ بوتیں۔ أنه لا يوحى إليه صرف ایش انت کہ وحی نئے، پہ نبیان وحی نازل بوتا، تا پریشی وحی نئے انت۔ تو لہذا یہ ہما انت کہ نبوت والا ہیں، او دا یہ دوئیں پالونکانی درمیان ایر گو۔ و نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث فرمانی، اہل القرآن هم اہل اللہ۔ اہل قرآن اہل اللہ گشگ بینتن و آئی خاص۔ فرمانی، انه اذا كان خير الكلام كلام الله فكذلك خير الناس بعد النبيين من يتعلم القرآن وعلمه۔ ہر کسے کہ قرآن را علم را حاصل کو، دومی وا وانینی حاصل کنائینی، ہنچو کہ شہ تمام انسانانی تا درجہ نبی انت۔ نا، تمام کلامانی تا درجہ کلام اللہ ہے۔ شہ نبیانو پہ تمام انسانانی تا گڑا درجہ ہمیں انسان انت کہ ایشی قرآن علم را حاصل کرتن، دومیانا تعلیم دیگا ہے۔ مروچی چیشی دنیا ترقی کرتا، چیشی دنیا ترقی کرتا۔ سائنس ءِ دور ایں بابا، مردم کجا شتگ انت؟ پیشی بھی ماہا شتگ انت۔ کجا شتگ انت؟ امریکہ مردمان کجا رسینت؟ برتا رسینتا، ماہا رسینتا۔ گڑا امریکہ چہ کمالے کشتا؟ مخلوق کو مخلوق ملائینتا، بیا قرآن نیمگا مخلوق کو خالق ملائینتا۔ علامہ رومی قبر سرا کروڑا رحمت بھی فرمائے، چیست قرآن قلم حق شناس، رونمائے رب ناس آمد بناس۔ اور ترا معلوم نہیں کہ قرآن مجید کے کورانی بازارا گردے تو نہ گندے قرآن را کہ چونیں خوبصورت دے، تو نہ گندے کہ یہ چونیں علمی خزانے دے، تو نہ گندے کہ اللہ ما عظمیٰ والا نعمتیں، لہذا یہ شلال یاقوت جواہرات پر انت، یہ علم سمندر انت، ترا معلوم نہ۔ رونمائے رب ناس آمد بناس۔ یہ کلام اللہ ما انت کہ بندہ آرا مخلوق کو خالقا ملائیں۔ تا قرآن ظاہر دیستگے۔ تو ز قرآن پسر ظاہر مبین، دیو آدم را نبیند جز کسی۔ او بابو جان، ابا جان، صوفی جان، او ملا جان، تو ز قرآن پسر ظاہر مبین، دیو آدم را نبیند جز کسی۔ تو قرآن ظاہرا چارتا، ظاہرا سر کرتگا۔ یہ شیطان کار انت کہ حضرت آدم ظاہرا را کہ سیل کو چارتے تھی، یہ تو شہ گلا پیدا، یہ تو لچا پیدا انت، من شہ آتش آسا پیدا ہوں۔ یہ تو شیطان کار انت۔ ظاہر قرآن تو شخص آدمی کہ نکوشش ظاہر جان خفی۔ یک انسان را تو گندے کہ ظاہرا، لہذا مگر دل تا تا گندے کہ آئی چونے دل بتا دران انت، نہ گندے دل تا چونیں ایمانی موجود انت۔ شیطان حضرت آدم ظاہری جسما را دیستن، لہذا گوشت من شاہی بہتر جوانو، مگر شیطان معلوم نہیں کہ حضرت آدم دل تا چونیں ایمانی موجود انت، چونیں علمی خزانگے موجود انت۔ لہذا تو قرآن ظاہرا چارگا ہے، سیل کنگا ہے، قرآن باطن علم ترا معلوم نہیں۔ قرآن کچھ سی مسجد وچ سی، جین ظاہر ہے تو ہے۔ فرمائنی قرآن رہزنان ضعیف راہ بر صاحب دفترش دن۔ ہما کہ دنیا ءِ للو پر و بدماش اتاں، وقت قرآن ءِ نیمگا اتاں، قرآن آوانا دنیا ءِ امام جوڑ کو۔ عربانی تاریخ ءَ یا کسی وتی اشترے قید کنگا نہ زانتا۔ دز ڈنگ و ڈاکو ات۔ ہر وقت کہ آتن قرآن نیمگا، قرآن وتی اثرا دور داتے، نو رضی اللہ تعالی عنہ یا لفظ استعمال ہے۔ ہر وقت کہ قرآن اثر کپ، شہ آسمان اعلان، اولئک علی ھدی من ربھم و اولئک ھم المفلحون۔ جائے فرمانی، اولئک ھم الراشدون۔ جائے فرمانی، اولئک ھم الصالحون۔ جائے فرمانی، اولئک الذین امتحن اللہ قلوبھم للتقوی۔ جائے فرمانی، کتب۔ جائے فرمانی، اولئک حزب اللہ۔ قیامت ءِ روچ اللہ ءِ عدالت ءَ کامیابی انسان پوتی دنیا ءِ چمان گندگ لوٹت، بیائے کہ منی پاک نبی ءِ شاگرداں سیل کرے گزار۔ اگر شما صالحیں بندہ گندگ لوٹتے، ہدایت والا بندہ گندگ لوٹتے، ہما کہ آوانی دل ءِ امتحان ءَ را اللہ گتا، آوانی دل شہ ایمان ءَ پر ایں وڑیں گندگ لوٹتے، بیائے منی پاک نبی محمد ءِ شاگرداں بچار۔ اگر شما لوٹتے ہر حاکم ءَ را، بادشاہ را خصوصی فورس بیتیں اور دنیا والان، اگر شما من اللہ ءِ خصوصی فورس آنا دنیا ءِ تپا، دنیا ءِ چمان گندگ لوٹتے، بیائے کہ منی پاک نبی محمد ءِ شاگردانا بچارتے، سیل کنے من اللہ ءِ فوجی انت۔ شمی وجہ فرمائے، راہزنان از حفظ وفا رہبر شدن، از کتاب صاحب دفتر شدن۔ صد حجاب از دل بر سوی دید شدن، چون غرض آمد هنر پوشیده شدن۔ اللہ۔ دعا کنی اللہ ہدایت نصیب کرے۔ چمان دیما چہ دل ءِ نیمگا چک پردگ کئے گیشتیں۔ کجا مقصد؟ چون غرض آمد، غرض کہ آت نہ، اغراض آت نہ، نفسی خواہشات آت، گڑا دومی ءِ کمال، دومی ءِ ہنر نہ، پوشیدگ بی چمان دیما نہ۔ مروچی مسلمان خواہشات ءِ چکا پستگ ءَ، مسلمان وتی نفسانی خواہشات ءَ پورا کننت، لہذا قرآن ءِ خوبصورتی ءَ آوانی دیما نہ۔ پردگ ءِ پشتا انت، یہ خواہشات نفسانی ءَ نہ کور کرتا دور داتا دنیا والا۔ تو لہذا یہ وڑن حقانی انت قرآن۔ الف لام میم۔ ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين۔ فرمانی قرآن مجید تا شک و شبہ گنجائش نہ۔ مگہ ہدایت کئے را نصیب بی؟ ہمائرا کہ ہدایت تلاش انت، دل تا درد پہ ایمان تلاش انت، جستجو انت، ہدایت ہمائرا نصیب بی۔ قرآن مجید تا شک نے، شبہ نے، شک و شبہ گنجائش نے، مگہ دنیا والا شک کنگا انت۔ ہست نے شک کنوک؟ قرآن سر شک کنوک ہست نے؟ علامہ رومی قبر سر کروڑا رحمت بی شک کنوکانی بارہ فرمائنی کہ آبگینا زرد و چون سازی زرد بینی جملہ نور آفتاب۔ روچ ٹکری رنگ اسپیت مگر تو زردیں، چشمک چمان جتگے کہ وہ چارے سید کنے روچارا تو رنگ زرد، تو روچے رنگ زرد۔ روچے ٹکری رنگ زرد نہ، اسپیت۔ مگر رنگی ایں چشمک چما جتگے، لہذا یہ تی چشمکانی قصور، روچے قصور نہ۔ مروچی خواہشاتانی پردگ تی چمانی دیما تگنت، قرآن را پا شک و شبہ نظرات سید کنے چارگائے، مگر قرآن مجید تا شک و شبہ نے۔ بس کنان شیشہ کبودا زرد را، تا شناسی گرد رائے مرد را۔ ہمیں زرد چشمک کنا شوتی چمان دور کنن، گڑا یہ حقیقت پر معلوم بی۔ تو تی خواہشاتن و انسان بلو مسلمانا، وتی خواہشاتن کہ تی چمان دیما پردگے دور داتا تا قرآن گندگا نہ۔ اللہ پاک فرمانے کہ انہ لقرآن کریم فی کتاب مکنون لا یمسہ الا المطہرون تنزیل من رب العالمین۔ نزل به الروح الأمين على قلبك لتكون من المنذرين۔ یہ قرآن مجید را تیدا گندا، یہ قرآن مجید لوح محفوظ انت نا۔ ہما کہ قرآن علم آوانی سینگائیں، پوتی علمی قلماں نبشتگ کننت۔ قرآن مجید یہ حروف الف با تا ثا، ہمین کو طول لوح محفوظ نبشتگ انت، کوہ قاف اندازہ، ہر حرف کوہ قاف اندازہ نبشتگ انت۔ أفمن هذا الحديث تعجبون وتضحكون ولا تبكون وأنتم سامدون۔ ارے کورو جان، قرآن گپ کہت انت مسخرہ سمجھے۔ ٹاک دے اندر ترا تعجب نہیں تے ہمیں اندر گئے سرگرا۔ فلیضحکوا قلیلا۔ دنیا عمر ختم بیت، دنیا زندگی بقا والا نہ۔ جانے تی ہمیں ٹاک تے کندگ وندگ، یہ تی یک روچے ختم بینت۔ اذا انقطع دنیا، دنیا ختم بوت، تی کندگ بھی اندگ بھی ختم بیت۔ فاستأنف البکاء بکاء، لہذا اندگ پہ گریگ بدل بیت، گریگ گیشتر لا ینقطع ابدا، ہمیں گریگ ہچ وقت بند نہ بیت۔ أفبهذا الحديث أنتم مدهنون وتجعلون رزقكم أنكم تكذبون۔ قرآن درجاتانا اشکتا، حروفانی تعدادانا اشکتا، ثوابانا اشکتا، قرآن درجہ و فضیلتا اشکتا، آیا یہ تی نظرا نیاینت؟ تو تی نصیب تا، تو تی حصہ تا چے کرتگا، تی حصہ تا مخالفت، تی حصہ تا شیطانت۔ تجعلون رزقکم، اللہ پاک فرمائنی تے، ایک کسے مزن عظیم نعمت باوجود تی نصیب تا مخالفت و تکذیب۔ چار آوازاں اللہ را سک دوست بیں۔ چی کساں؟ چی کساں؟ بابا گپتا شمارا؟ چی کا آوازاں؟ چار آوازاں اللہ را سک دوست بیں۔ مؤذن کہت انت، آذان شروع کا، اللہ اکبر، اللہ اکبر۔ یہ آواز اللہ را سکا دوست ہے۔ حاجی احرام بندیت، لبیک اللہم لبیک۔ لبیک لا شریک لک لبیک، ان الحمد والنعمة لک والملک لا شریک لک۔ ایشی آواز اللہ را سکا دوست ہے۔ گونڈویں زاگ معصومیں قرآن دیمائیں، الحمدللہ رب العالمین، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ، ان الذین کفروا سواء علیہم، ان فی خلق السماوات والارض۔ طه ما انزلنا عليك القرآن لتشقى۔ يس والقرآن الحكيم۔ تبارك الذي بيده الملك۔ گونڈو گونڈو ایں زاگ مدرسہ انت نشتا، شہ قرآن اولا گرے تا آخرا، قرآن آوانی زبان وانگا انت، فرمائنی تی ایشانی آواز منی خدا را سکا دوست۔ بندہانی گندگیں عملانا من گندینیں، انی اہم بعذاب عبادی، من گوشی وتی بندانا عذاب بدینیں۔ گندیں عمل انت، من اللہ ناراض بوتگوں، لہذا عذاب بدیں۔ ولکن انظر الی جلساء القرآن، قرآن ہم مجلسیانی نیمگا کہ من نظر دور دیں، فیسکن غضبی، من اللہ غصہ جہل کیت، ناما عذاب دیگ ارادہ ختم بیت۔ وہ انسان چونیں غصہ ہیں، بس خدا غصہ، ایشی غصہ انگا زیادہ ہے۔ چہ بدنصیبیں انسان یار۔ اللہ غصہ کہ قرآن اشکت نا، کہ قرآن آوازیں اللہ غصہ جہل۔ مگر یہ بدنصیب غصہ انگا جہل نبی۔ چونیں چہ اللہ غصہ بھی تیز ہے۔ دگہ یک آوازے ہست انت کہ اللہ را سک دوست انت۔ صافات صفا، فالزاجرات زجرا، تالیات ذکرا۔ یہ مجاہدینانی گروپ صف بندنت، سواری وتی سوار انت۔ والعادیات ضبحا، فالموریات قدحا۔ نعرہ تکبیر، اللہ اکبر، دشمن مقابلہ درکیت، فرمائنی آواز منا سکا دوست۔ چار آواز انت، کئے را دوستاں؟ اللہ۔ کئے را؟ اللہ۔ انساناں دوست ورنہ درود وانے۔ لہذا فرمائنی آواز منا دوست۔ وتجعلون رزقکم انکم تکذبون۔ شما چونیں بدنصیبیں انسانوں کہ ہما آوازے کہ اللہ را دوست ہیں، آ شما را دوست نہ بیتیں۔ شما وتی ذہانت را، چالانکی را، ہوشاری را، درستیں را پمی مخالفت تا استعمال۔ اللہ مئے شما حفاظت فرمائیں۔ محمود غزنوی ءِ دور ءَ پیشی، محمود غزنوی افغانستان ءِ صدر ءُ حاکم عادل بوتا۔ محمود غزنوی ءِ دور ءَ شپا ایشی وتی پچانا گدانا بدل کرتیں، بہ گلی کوچانا گشت، ظالمیں مظلومیں سربرا ظلم مکن، لنڈ لوپر و بدمعاشی دگرے لوگ و دگرے چار دیواری کمپانانی تا دور مکن۔ محمود غزنوی یک شپی آتا گردگا انت، ازاں پنچ دز انت۔ چی انت؟ ہمے شمے شہرا دز نہیں انت؟ ہاں، خدا پناہ دے، مسلمان چون دزی انت؟ یہود انت، عیسائی انت، انگریز انت، ہندو انت، چی انت، مسلمان چون دزی انت؟ تو محمود غزنوی آتا تو پنچ دز انت۔ چی کسان؟ پنچ۔ چی کسان؟ پنچ۔ پنچ دز انت، مشورہ انت کہ چی طریقہ کنن دزی۔ محمود غزنوی کہ آپ ملک حاکمیں، خزانگانی مالکیں، دزاں کدی کہ خدا در دگری ودی۔ یہ چونوں؟ تو کئے؟ ایشی اشاری کت، من کئے؟ من شما یکے ہوں۔ او گڑا خدا ماری کرے۔ بیا۔ شما یکے، من سنگت ساتھی ہیں۔ آت نشتن۔ گوشی بیائے تارے یک وتی کمالاتانا بگوشتیں۔ اما شما روان پہ دزی ہے نا، وتی کمالاتانا بگوشت کہ آ وقت ما کمال کار بدن نا۔ یکے گوشی تمہارے براتان براسان۔ منی گوشانی تہا ہمے خاصیت ہستیں، کچکا کہ وقت تو گھر جنا، بس مانا زانی کہ چی بوتگا۔ یہ منی گوشانی تہا خاصیت ہے۔ دگرے گوشیتیں، منی دستئے تہا پنجگئے تہا یہ خاصیت، دیوارے ہر چونیں مضبوطیں بہ بی، من کہ چو مکے جت، سڑک سورا کرت۔ یہ بس شریں گپ۔ مارا وہ دیوال پروشگی ہے نا، سزا نہ کشگی بھی۔ دگرے گوشی منی پنجگئے تہا یہ طاقت ہستیں۔ پیسر زمانگا سرا کہ چو کہ دیوال برز بوتن، گڑا یک سادے چیلکی آئی چانگو چہ چشیں بستن، چندرا دورگا آڑ، سیڑھی ہمیش انت زمین سی چو، بچانے بو برزا شت نا۔ گوشی دیوال کلات ہر چو برز بی، من ہمیشہ را کہ برزا چگل دینی، ہما برز کنگران، ہما میناران ہمودا منا ہڑینینی، یعنی می دستارے قوت است ہمودا رسینی تے۔ یہ شبہ شریں کمال ہے۔ آدگر گوشیتیں، بابا منی پوزے تا انچیں خاصیت است، خزانگر نیمگا بی منا بو بی، من بو چنی منا بو بی، خزانگی بی۔ اے بس شریں جوانی خزانگر نیست، اے کمال نیست۔ پنچمی ءَ را گوشی، گوشی منی چمان تہ یہ خاصیت استیں، من شپا ہر چو تاریک بی، برتاب بی، من گندے کسے را بگندی نا، روچا من درست کنی پجا کنی۔ شپے چونیں تارمئی بی، من آئرا کہ یک برے بگندی، من روچا بگندی، من ایشرا درست کنی پجا کنی۔ اے شریں گپ بہتریں۔ ہمیں نوکیں ناوکیں سنگت ترا سنگت۔ ارے سنگت، تئی تہ چی کمال است؟ گوشی بیا کہ منی ریشان تا یک کمالے است۔ پیش بادشاہ ریش بوتا۔ منی ریشان تا یک خاصیت کمالے است۔ گوشی آ چی؟ منی ریشان تا یہ خاصیت نے، ہر وقت گندے مجرمارا کہ گپتا، پھانسی ءَ چڑھائیننت کہ جلادانی دستا دینت کہ ہما وتی زاما و ڈکی ءَ جوڑی گردنے دیں یا ہما سادارا چچارا کہ بڑائی گردنا بندی دینا، منی نا ریشان تا ہمیں خاصیت کہ من ریشان کہ چنڈیں تا یا پھانسی نہ بی۔ سمجھا کرے کر؟ بلا۔ اسی سے دوستاں و ٹھیک ہے تو جوان کے بعد مردمان سے پھانسی ہے بچائی نہیں۔ اللہ۔ واجہ نے پوز والا رنگ سے آئی روانہ بوتن۔ کچک ءَ وتی گرگ ءُ وکگ ءَ شروع کو۔ ہما گوشت کہ من کچک ءِ آواز ءَ داری۔ گوشی اے کچک ءِ آواز انت کہ خزانگ ءِ مالک ءَ شما گون انت۔ چی تبے یا تو نہ زانے۔ علامہ رومی فرمائے، صد حجاب از دل به سوی دیده شد، چون غرض آمد هنر ما پوشیده شد۔ ہر وقت فکر سکے گڑا شہ دل ءِ نیمگا چمان پردہ نبی۔ ایشان دنیا ءِ محبت ءَ زرتا، دزی ءِ محبت ءَ زرتا، آ بیچارہ کمال ءَ نہ زانے۔ تا نہ زانے۔ واجہ نہ زانے کہ شد۔ خزانگار لٹ مار تقسیم شو۔ تقسیم شو، ہر کسی وتی حصہ دو۔ ہر کس وتی لوگ، وتی جاگہ، وتی شنے بابت۔ شمیشان تے یک بادشاہ جن نا۔ سوب بادشاہ کہ وتی عدالت کا میں حوالدار صاحب، ایس پی صاحب، ڈی ایس پی صاحب اور کمانڈر، بڑے بڑے نام کے پترونم بابا کی شابا، دوزان کے لیے۔ واجہ بادشاہ انسانی پوتے نا۔ بس معرفت رکھا، ہر یک تیرا پکڑ کے لاؤ۔ گرفتار کنان کو آپ بابا چی فلانی مسکینہ ہوں۔ لایا گیا۔ آؤ۔ آؤ، بس، اس کی شادی میں سب سلطانی وقت آئے نا، بادشاہ وقت جب مجھے نا۔ یہ کہ سنگت بزان بادشاہ را دوست نہ کنا، پجا نہ یارا کہ یہ ہندو گوما گوما۔ بادشاہ حکم دا پھانسی کے کیڑا کر۔ ہما گندے گوشت کہ من چمان تو یہ خاصیت نہیں کہ من اگر شپا یکے ءَ بجنگی، من روچا دوست کنگی نا، آئی کی چوکے کو چارے تارے، یہ وہ میں گندے سنگت کے وہ۔ گوشی پہ خدا دل ریشا، گوشی پچنڈے کی سنگت گرا گیا ہوا۔ پچنڈے بھی ہوگا۔ واجہ اشارہ کے تو چنڈے آئے لگے۔ اللہ۔ علامہ رومی واقعات کی کتاب کا بیان کا فرمائے، وهو معكم أينما كنتم، چونکہ بادشاہ شماوان کو نہ کہ مگہ یکتا خاموش ہے، بدماش کا بدماشی کنگا، اللہ کو تو نے مگہ خاموشی ہے۔ لہذا تو مغرور مبو کہ من گرفتار نہ بی، یک روچے گرفتار بے۔ فرمائے کہ دنیا مروچی کی سائنس سبجیکٹ اللہ ہر یکے وتی کمالاتانی بیانات، یکے شی ما مزن انجینئرے، یکے شی ما مزن ٹھیکیدار، یکے شی ما مزن تاجرے، یکے شی ما مزن سیاستدانے، یکے شی کہ ما مزن دنیا فن تعلیم والا ہے۔ مگر یاد کنیت، یہ درستانا کمالات است، مگر آوانی کمال کارا نیاتن، آوانا چہ پھانسی نہ بچائینتن۔ صرف ہما مرد کمالات کہ تاریکیں شپا آ کسی را کہ روچا درست کنت، پجا کاری کہ ہمائی کمال ایشانا بچائینتن۔ اگر کمال بچائینگے بجا آ چون بوتن، وبال بوتن، گٹا کپاوانی زوال کنگے ذریعہ جوڑ بوتن۔ ہما کمال کہ آئی چمانی کہ تاریکی۔ فرمائنی ہر شخصیا تارمہ شپا، تاریکی شپا وتی ربا را درست کرتن، ہما چہ جہنما بچی۔ آجا کمالات وڑے نا، مروچی دنیا والا نا وتی کمالات آنی سرا فخر میں، مگر یاد کنیت یہ کمالات جہنما بچائینو۔ بعد اندر پتو کا بیان کرتگا۔ دریا و سمندر ءَ کشتی ءَ چلن کرنا، کشتی چلائینو نہ، یعنی کہ کشتی ءَ چلائینی، گندے گاڑیانی گوشن ڈرائیور، جہاز ءَ رکھن پائلٹ، و کشتی والا نے کشتی ملاح یا ناخدا گوشنتے، ملاح گوشنتے۔ اسکول و کالج ءِ تعلیم والا ہیں، ریاضی ونتا، سائنس ءِ کتاب ونتا، معاشرتی علوم ءِ کتاب ونتا، واجہ فلسفہ و ریاضی ونتا۔ کشتی ءَ سوار روگ ءَ گوں وتا مسخرا کنن، گپ کننت۔ ہمے ملا ءَ بیچارہ گوشت، کشتی والا ملا، ریاضی ءِ کلام کتاب ونتگ ئے؟ چنا بابو، من چی ریاضی زانی، چو تبا۔ چی زندگی چکار کتا، ریاضی نہ ونتگ ئے؟ آدری ایک چو چنا، سائنس ءِ کلام کتاب ونتگ ئے؟ چنا بابا، من چی زانی سائنس ءِ، اے کرنا نہیں۔ سائنس ءَ نہ زانے۔ تو معاشرتی علوم ءِ کلام کتاب ونتگ ئے؟ چنا بابا، من چی وزاناں کہ معاشرتی علوم، چو تو باتے۔ مات ءِ لاپ ءَ پیدا نہ بوتیں، چہ ماسا چہ پیدا نہ بوتی۔ خیر، روان روان واجہ دریائے گورما آتا، موج آتا۔ دریائے موج، یہ کشتی تو بول جان لگی کہ سرے کرتی ہاں۔ ملا بیمار قوم اسکول، کالج ہے، یونیورسٹی ہے، او بچکان۔ ہوشناک ہے، آبادی اچانک، اردو میں تیرنا، تیرنا آتا ہے۔ ہوشناک ہے، تو پتی چون ہوشناک ہے، شاشر آبادی، آبادی اچانک۔ چنا بہما چو آبادی ہوشناک ہے، جوش ورتا تو پیدا نہیں کرتی۔ یہ والا ہوشناک ہے، کار کمالے گا۔ نو معاشرتی علوم نہ بچائے گی، نو کی سائنس ترا نہ بچائے گی۔ ادا نو ہمیں ہوشناک والا کمال ترا بچائے گی۔ اللہ۔ قیامت روچ بھی عدالت لگی، منی محترمیں دوستاں، وجاء ربک والملک صفا صفا وجیء یومئذ بجہنم یومئذ یتذکر الانسان وأنیٰ لہ الذکریٰ۔ بیت، یوم تبدل الارض غیر الارض، اللہ اے زمین ءَ بدل دنت، اے زمین ءِ سرا شما پلیت کتا گندگیں اعمالانی وجہ، اے زمین پلیت اِنت، اللہ پلیتیں زمین ءِ سرا فیصلہ نہ فرمائینیت، اے زمین ءَ بدل دنت، اللہ ایک شان دیے زمین کاریت، انتہائی بیت، ہما زمین ءِ سرا اللہ فیصلہ فرمائینیت، اللہ ہما پیمائی شان ہے، ہما وڑا کہ آئی لائق ہے، جلوہ افروز فرمائینی، فوجی گون بیان، اے فرشتہ گون، وجاء ربک والملک صفا صفا، وجیء یومئذ بجہنم، اللہ عدالت قائم کنت۔ جہنم جیل خانہ، ہر حاکم ءَ را جیل خانہ است، جہنم جیل خانہ انت، لہذا اے جہنم شمت لیڑا والا کو کشانہ بھی کہتے ہیں، اے جاگہ اگر راہ نجات ہستی قرآن مجید، نہ سائنس ترا کار دا، نہ معاشرتی علوم ترا کار دا، نہ ریاضی ترا کار دا، نہ دنیا کوئی کمالا ترا کار دیا، اے جاگہ نہ کار دنت، قرآن مجید کار دنت۔ اللہ تعالیٰ مارا شمارا نصیب بفرمائے۔ شپ ءِ یک مزنیں حصے کتاب مردمان دور دراز روگی انت، رمضان شریف ءِ شپ انت، سحور بھی کنگی انت۔ تو لہذا دعا کنیں اللہ تعالیٰ مارا و شمارا گشتگینانی سربرا صحیح معنی عمل کنگے توفیق عطا۔ ہمے شمئے گشگ و اشکنگا را، نندگا را، دور و درازیں قدمان اللہ قبول بفرمائے۔ ہمے تربت والا مہمان۔